Bon alors, pour voir la vidéo comment pulvériser de l'eau sur les orchidées et sur leurs fleurs en langue française, suivez du début jusqu'à la 5e minute environ. مرحبا اللي بده يتابع كيف بيطصوا مي ليعطوها رطوبة للأوركيديه خصوصا إذا عندها ورد باللغة العربية يتابع من الدقيقة الخامسة تقريبا للآخر. Je suis en train d'arroser mes orchidées, ça fait 3... Mes pousses là. Je suis en train d'arroser mes orchidées, ça fait 3 semaines que je les ai pas arrosées. Je voulais vous montrer un truc là. Voilà. Mais c'est pas vrai ce chat. Voilà, je vais vous montrer juste ce qui s'est passé avec cette orchidée. Bon, je l'ai depuis 3 ans. Hein. Déjà l'état du pot. L'état du pot prouve qu'elle a près de 5 ans, tout simplement parce que chez le fleuriste, les orchidées que vous allez trouver, ce sont des orchidées qui ont déjà 2 ans, 2 ans et demi. Et là, je l'ai depuis 3 ans. Je vais filmer ça à l'intérieur parce que je ne pourrais pas faire la vidéo ici avec... je tiens la caméra et je tiens l'autre avec l'autre main l'orchidée. Ok. J'ai une ample florale. La voilà. Elle est là. Elle est là. Bon, c'est une ample florale, une ancienne ample florale. C'était la dernière. Mais j'ai une qui a démarré ici. Elle a démarré par là. Elle a démarré par là. Elle voulait pousser, mais elle a été calée par la feuille, par cette feuille. Et là, je ne sais pas si on la voit bien. La voilà. Elle a du mal à sortir. Et à côté de lui, directement, à côté de lui, de la hampe florale, on ne voit pas bien avec la caméra, il y a un démarrage de racines. Donc les deux sont calés. Qu'est-ce que j'ai fait? Ce qu'il faut faire dans ce cas, c'est... Le pot me met en train de... il faut juste libérer. Donc ce que j'ai fait avec le sécateur, je ne sais pas si on va voir bien, voilà. J'ai coupé juste, voilà, ça c'est mieux. Vous avez vu, on a la hampe florale et juste au milieu, il y a un démarrage de racines. Donc ce que j'ai fait, j'ai coupé la feuille et pour libérer les deux. Donc là, elles vont continuer à pousser. Elles vont continuer à pousser pour me donner une nouvelle hampe florale. Et ça va pas faire du mal à la feuille. Parce que j'ai enlevé juste un tout petit bout. Voilà, c'est comme ça. Bon, et là, pour chaque jour, maintenant on est au milieu du printemps là, il y a encore, il n'a pas encore perdu ses bractées, c'est super. Et j'ai un démarrage là, j'ai plein de démarrages. Après je vais tailler tout ça pour que ça démarre. Bon, c'est pas le sujet, on va parler des orchidées. De l'eau bien sûr par calcaire, une fois par jour ou 2 fois par jour. En été, je préfère en été et en hiver, 2 fois par jour. On va juste pulvériser les orchidées. Bien sûr, je vais faire ça après. On va pulvériser juste les orchidées de cette manière, voilà, pour lui donner un peu d'humidité, parce qu'on est à Beyrouth et on est sur la Méditerranée, on n'est pas dans les tropiques. Mais le problème, c'est que j'ai eu un problème de quand vous trouvez un truc comme ça, une fleur qui a avorté, en général, c'est un manque d'humidité. Et j'avais une fleur qui devrait démarrer ici, mais elle a avorté par manque d'humidité. Donc ce qu'il faut faire 2 fois, quand la hampe florale, si vous êtes sur la Méditerranée, quand la hampe florale va démarrer, il faut pulvériser. Moi je pulvérise 2 fois par jour sur mes fleurs. Et là, bien sûr, il ne faut pas pulvériser sur la fleur pour ne pas tacher la fleur et lui mettre, je ne sais pas, des saloperies ou des maladies fongiques. On va pulvériser par le bas, de cette manière, juste pour lui donner l'humidité. Et là, j'ai un démarrage de ma Vanda. Ça fait 3 ans, je les ai achetés en fleurs, il y a 3 ans. En 2019, bon, en 2020, ils n'ont pas donné de fleurs. Je pense qu'il était en train de s'acclimater à son environnement. Et là, voilà, elle m'a donné une floraison. Donc pour la Vanda, c'est chaque jour, 1 fois ou 2 fois par jour, pulvériser de l'eau sur son feuillage. Hein. Parce que la Vanda, elle aime beaucoup l'humidité et beaucoup le soleil. Bon, un peu, pas beaucoup, pas toute la journée, hein. Mais pour fleurir, elle a besoin de soleil. Et là, sur mon balcon, j'ai le soleil juste ici, mais pas à l'intérieur. Donc là, ça va. Si elle a fleuri, alors c'est qu'elle va bien. هلا عم بسأل الأوركيديه تعالي ولك الزيح عم بسأل ولك خلصنا عم بسأل الأوركيديه تعالي هلا لأنه صار لي 3 جماع مش ساقيهم بس بدي فرجيكم على شيء هلا يلي صار بالأوركيديه عندي.
ليكي اذا بتقربي بدي اوصيك. شو عم تاكل؟ هيون صار 3 جماع هلا عم بسقيهم. اوكي هلا بدي فرجيكم هيدا الاوركيديا عندي اياه من 3 سنين، وحتى هيدا البو عمره 5 سنين، لانه ليكو كيف بلش ينكسر. لانه الاوركيديا اللي بتشوفون بالسوق لما بتشترون عن بياعين الورد بيكون عمرهم سنتين ونص. ف بلشت تعطي هيك. فهلا حامل البو بايدي وحامل الكاميرا بايدي، ما حقدر فرجيكم اللي كان بدي صوركم اياه، حفوت لجوا صور، وعندي توشي هون العصافير تاعولي. اوكي هالاوركيدي شو صاير هون؟ هلا هيدي اخر ورده اعطتني اياها، هلا يبست شو بدي فيها. بس اذا بنشوف هون في تيج فلورال، يعني ام فلورال، يعني شرفت رجعت اجت. يعني مش بدك فيها فل من هون؟ بقول لك حل عني عم بعمل فيديو. بقول لك ليكو حوقف شوي الفيديو بدي يصعبها لهالبسينه. بقول لك يلعن بشرفي منها طبيعيه البسينه. اوكي انك كسرت لي البو. طيب اوكي هون عندي ام فلورال، يعني ورده جديده فرخت من هون من هالميله وفاتت بدها تطلع، معلقت لانه كان في ورقه هون مسكر عليها. فشو عملت؟ كوعت. هيا هون كوعت وضلت محصوره، وبنفس الوقت حدا دغري في شرش صغير يعني غسين بلشت العفا كتير زركوها. فبهيدي الحاله لما بتراقبوا الاوركيديه تاعولكم اللي بدكم تعملوه، حفرجيكم من تحت اذا ببين. هيا شفتوا؟ اذا بتشوفوا بالنص يلي على الجنب لونها تقريبا موف، هيدي الورده هلا مش مبين كتير منيح على الكاميرا. بالنص هيدي الغسين، واذا بتشوفوا على الجنب حتشوفوا انه انا قصيت منشان ما اقص الورقه كامله، لانه ما بديش اذي الورقه. فقط قصيت شقفه من تحت لاترك مجال للاوركيدي للتيج فلورال ولا الغسين يفرخوا يرجعوا. هلا اللي بده يصير الاوركيدي التيج فلورال حترجع تاخذ مجالها وتبلش ترجع تفرخ عن جديد، والشرش الثاني حترجع تطلع، ما في ولا اي مشكله. بهيدي الحاله ما بتكونوا اذيتوا الاوركيدي، ما بتكونوا اذيتوا الورقه هيدي، وما بتكونوا اذيتوا الغسين والتيج فلورال. اوكي هلا لانه نحن ببيروت ومنا هلا بنص الربيع، نحن هلا بلشت بعد عندي اللون الاحمر تاعولها، فالمفروض تكون خالصه، بس لا ماشي حالها وعم تفرخ اصلا على الجناب. هلا بدي ارجع قصها على النص لانه لا ترجع تفرخ. يعني حدا اللي بده يعرف عن البوانسوسيا في يحضر عندي فيديو عليها. هلا ما حاحكي عنها، عم بحكي عن الاوركيدي. لانه نحن ببيروت يعني بالبحر الابيض المتوسط، نحن منا بالبلدان الاستواء، فلازم نعطيها رطوبه للاوركيدي مثل ما البلد اللي هي فيها. يعني عم نحكي عن بلدان الاستواء. كل يوم طبعا مية شرب او مية شتاء، مش مية كلسية، انتبهوا كتير منيح. بدنا نجي كل يوم مرة او مرتين بالصيفية وبالشتوية نجي منطص مي على الورق بهيدا الشكل لنعطيها شوية رطوبة يلي هي بحاجة لها. هلا بالنسبة للوردة حفرجيكم على شيء. شفتوا لما الوردة بتعمل افورتي، يعني بتسقط الوردة، هيدا دليل انه في كتير جفاف بالجو، ما في كتير رطوبة. فاللي لازم تعمله، وكان عندي وحدة هون كمان بلشت تتفتح ويبست، صار عندي اجت شوبة قوية، صار في جفاف كتير، ما عادش في رطوبة، وقعت عملت نفس الشيء مثل هيديك ديانا. فبهيدي الحالة منشان ما تخسروا الوردات تاعولكم، مرتين باليوم بس بتبلش الوردة تعطيكم، مرتين باليوم تيجوا بتطصوا على الورد مي بهيدا الشكل منشان تضلها رطبة حول الوردة. طبعا بس بيكون الوردة مفتحة ما تطصوا دغري عليها، لأنه ممكن تنقط وتصير بشعة منظرها، تجوا تحطوا وسخ عليها، أو تصير عندكم أمراض فطرية على الوردة، بتصير منقطة سودا. شو بدكم بهالشغلة ما تعملوها. بهيدي الحالة شو بتعملوا؟ تجوا بتطصوا من تحت، ساعتها المي ما حتنزل على الوردة، حتنزل من تحت، فما في ولا أي مشكلة.
هلا هون عندي فوندا اشتريتهم من 3 سنين ب 2019 اشتريتهم كانوا موردين. ب 2020 ما عملوا ورد، بعتقد كانوا عم بيتاقلموا بالجو الجديد تاعولهم، وهلا 2021 هي بلشت تعطيني ورد. والفاندا كثير بدها عينيه لتعطي ورد، يعني اذا عطتني ورد هون يعني المكان اللي حطيتها انا ممتازه، لانه الفاندا لتعطي ورد بدها كثير رطوبه، فمرتين باليوم صيف او شتاء بدكم تيجوا تطصوا مي على الورق تاعولها. هلا بدي اعمل فيديو بعدين عن الفاندا، خصوصا عن الفاندا اذا بدكم تشوفوها بعدين. الفاندا مرتين باليوم تصوا مي على يعني بدها كثير رطوبه وبدها شمس، من الاوركيديه اللي بدها شمس، بس مش كل النهار، بس فتره من النهار، لانه انا حطيتهم هون، حطيتهم على الازاز دغري، لانه انا عندي شمس بتضرب على الازاز بس من فوق، كرمال هيك البيتونيا والسورفينيا موردين فيون، بس ما عندي شمس بقلب البلكون، كرمال هيك عندي الفوشيا ماشي حالهم، لانه الفوشيا ما بتحب الشمس، بتحب الفي. بلشوا هولي، هلا بعدين حاعمل فيديو عنهم. فهيك الفاندا يلي ما بيعرف كيف كثير يعتني بالاوركيديه، الافضل ما يشتري فاندا لانه بدها كثير عنايه، يشتري فالينوبسيس يعني اوركيديه بابيون مثل هولي اهين شيء.